زلف کے تائے میں شام کر لوں گا، سفر ایک عمر کا پل میں تمام کر لوں گا۔ سبزاں منی گما یک جیڑائی شین کے ماں موزیک یا میوزک یا ساز و زیملے سکی نزدیکی انسانی نو ماں ما انسانانی تہاؤں کہ منا ریگولر ارواحدار ٹیمبا یک سازی یک زیمری گوشدارگے حاجت یا ضرورت نویت تھے کدی کدی ماہانی سراؤں ماں میوزک گوش نداری میوزک طلب من آرنگا نبی کے آرنگا استی مردم سرپد بن کے طلبی بوگ لوٹی بل منی گما عجب مصیبت یا عجب مصیبت اشین کہ گانا گانائی منا انچو نز کے امیچو منی نزدیک کے امیچو منا دوست بھی آ گانے سے میں اب تک تہنا گوشی داری قدرتی گپے کہ تمہاری زلف کے سائے میں شام کر لوں گا، سفر تمام عمر کا پل میں تمام کر لوں گا۔ اشیرہ رفیع صاحب انچو جان ارزانی گانا ہی نہیں انچو جنتی مردم ایران بھی کہ چھوں یار چھوں استے مطلب لاتی چیز صلاحیت ہیں ہمیں تو کہتے تو زنے ٹیلنٹ نامی چیزیں ہستے منا داریں واجہ ہاں وہ بانو کا بیا بھائی حکیم نو منی مرچہ ذہن ہم اس طرح پستا یک زمانے یا منی ذہن پستا کا کبھی کبھی میرے دل میں خیال آتا ہے مکیش آوازہ نہیں دیکھے مرد میں آوازہ جمیلہ مصر راگا کہ اشتی کہ سہر لدھیانی بھی توارے ماں منا باور نبی کہ سہر لدھیانی بھی توارے بلے ہر کسی توارا متا ٹیم بھی گوش دش مرچن بھی گانا چلے گئے حکیم تو باریں کائے یا نہیں آئے مڑا داری واجہاں بانکاں او سبزاں ماں شمارا مرچی آلی دیکھ لوٹاں کہ مرچی میں کر ڈیمونسٹریشن ہی ہوتا میں کر راستے ککارو جاکو جلسہ ہوتا ایک ککارو جاکو جلسہ ہے تو کا بازیں بلوچانی استیں نیو جنریشن میں بازیں لائکیں قابلیں گونڈو اتکا ہوتا میں ورنہ اتکا ہوتا یاد کی ماں وائشی کی کڑکیا تو بھائی حکیم ٹائل نیما کے بوت نہ کرے حکیم تو کہ ٹائل نیما بوت نہ کرے تو اس نے چیا ریکویسٹ را دے do nearest digit limit for the Afghan music رند بنا ہستے انسٹاگرام جس کو کہ یہ گانا گون تو تعلق داری نظر زن انسٹاگرام زیادہ سختی کنگے کوششاں یا کاپی رائٹ مرچاں ودین تا یا مزم کو تا گوڑا جو منی لائیو بند کو ای مہربانی ای محبت بند کو نوڑا من شمارا کچھ کی کوشش آئے تو کہ مرچی کے میکرہ میں کہ ڈومنسٹریشن گتا ہے ڈومنسٹریشن تو کا بازیں بلوچ یعنی استیں بازیں ورنائیں گنڈواؤں باہر زرتگاؤ سکیں لاجوابیں رنگیا آئی تو کا وتی گشتانک دات گتا اور سکیں شریں امیدیں میں منی جندہ ذاتی صورتہ ہستیں یہ امید ہستیں کہ بلوچ نیکسٹ جنریشن یورپ تو کو نظر دکھ جائے گا اپنے جرمنی تو کو امیدیں کہ باندروچ ایک سکیں شریں اور سکیں جوانی دابیا دیما کہتے ہیں پرچہ کہ یہ نیکسٹ جنریشن یہ پشپد کے میں ہستیں ای باندروچ جرمن زبانہ چی بھی سرپد ماں ان میں مستریں جیڑا چیئیں ادھے کے ارچی احتجاج ماں شنتو کو میں جیڑا چیئیں شنتو کو میں جیڑا شن کے ماں جرمن زبانہ نزانا ماں کی جرمن زبانہ نزانا یا جرمن زبانہ ہما کے مازانا آروانیہ میں گپی جت نہ کنا آروانیہ کے میں گپی جت نہ کنا ماں گشتر انگریزی سہارا زورا انگریزی کمک زورا انگریزی سہارا انگریزی کمک کرابیں گپی نہیں بلے جرمن متحسب امی علاقہ کے ماں نشتگ متحسب قومی نہیں یہ علاقہ وانندہ اسٹوڈنٹ ہے بلے کامن سینس سے گپی تو تربتا نشتگے
او یک کی تربتا احتجاج کنگائیں او گپ پستیاں انگریزیہ کنگائیں تو انچو انٹرسٹ نزور ہے لسمالو کا انٹرسٹ نزور ہے ہر کسی خاشی کے تربتے ہستیں زبانہ گپ جنک بیتے بلوچیہ گپ جنک بیتے نو ہمیں بڑا جرمن آ رہا کہ تو جرمن زبانہ گپ کنے اٹریکٹیو بھی آتے ہی گپا گوش داری کامن سینس سے گپی کہ ہر انسان آ رہا منی نہ منی وہ تی پیتو پیرو کی ماتی زبانہ کو مہر بیتے ہیں میں امید گیشترنے وہ تی پوشپدان چیں وہ تی نیکسٹ جنریشن گونڈوان چیں کیا دیم ترا جرمن زبانی تو کا بلوچ آلو کے سہاں دیما برا کمیونٹیاں سر کنا ماں ای کے احتجاج ڈیمونسٹریشن اسی تو کا واحدی کی شتگتوں ماں بازیں ورنائیں نوکیں گونڈو دی او آہنی گپ کے شکتا منجن ذاتی صورت سکباز متاثر بو یک کیوں میں بدقسمتی ہمیشہ کہ سیول سوسائٹی نامی چیزیں میں کرا وجود نہ داری میں کرا مردم طرح جنی آدمانا ہوں پھر جنا کہ لوگا چی درمیائے اسے گونڈو موانی نے نقاب بکنے بیائے مسیطہ بوانے و امی یکی کتابیں کہ مارا آسمانہ سر کھاں یکی کتاب مارا آسمانہ سر کوتنا کھاں ای کتاب رہا اچ قسم فارمولہ ماننی اس تے راکٹ بنائیں لگے ای کتاب رہا اچ قسم فارمولہ ای کتاب رہا ای فارمولہ ماننی اس تے کہ ڈبل روٹی کیوں بنائینا نو منی شمع گمہ دس بندی ہیں کسی اگم اللہ ہی وانا گلوٹی بلی وانی کس کیا ماں امی چیزاں گندی میں افسوس بھی تو کہ اسکولہ رہو کہ جنی آدمی اسے تیر جنگا ہے گوڑا مدرسہ رہو کہ برکہ کنو کی جنی نہیں رہے کی تیر بھی جن چونہ یہ یک زمانہ یا یورپ تو کا گپ ایوڑ بتگا کہ دان کے تو ای مردم کے مختلف علاقہ ہاں رہو گا ہاں پر تشددیں کار کنگا ہاں عملہ کنگا ہاں گشانہ تو ہمیں وڑ جواب نہ دیا سیدھا نبا اسے مطلب اسے کہ یک مردمی کے آستی تی بازار تو کا اترا تراکی نہیں گوڑا ہمائی یہ بازار تو کا دیکھے کسیرہ اترا تراکی نگ لوٹی دان کے آپ بیزان کی چکا درد بھی چکا تکلیف بھی مرد مارا کہ وسر ہوئے کی بکشتے ای وڑیا چی ایچ مسئلہ حل نبی ای وڑیا تو شدت پسندی نہیں مگر ہوگا ہے ای وڑیا اسنے تو یک انچی جنگی کریٹ کنگا ہے کہ زندگی کسا نہ کٹے تا تو کٹے تو نہ کنے اگر تر چیزیں کٹگی ہیں اگر تر چیزیں کنگی ہو تو نظریاتی بنیادہ تبلیغ بنیادہ مردمانی دروازہ تو رہو گی ہوتی پروگرام پیش کنگی وتی پروگرام آرا اسنے تو خوبصورتی رنگیا پیش کنے تو اسنے ایرہ شتریں رنگی دابیا پیش کنے و ایرہ سرپت کرنے کی کوشش کرنے کہ منی کرے شتریں پروگرام ہے مردم کنوینس میں تئی کرا بیاں تو گو یک کلاشن کوپیا یک راکٹ لانچریا یورپر شکستات نکنے تو گو استین نقلی چائنیز ڈرون یا گو استین تو امریکہ ہر شکست دات نکنے تو ٹیکنالوجیا یورپر شکست دات نکنے تو ٹیکنالوجیا امریکہ ہر شکست دات نکنے تر جام تر یکرندی نہ جتگی تر دہرندہ جتگی 12 میرندہ پدا تر جام ای میڈیویل ایج نہیں اسے تو کا ای وڑ نہیں کہ ارکسارا استی یا کسپی گوں ارکسارا زہمی گوں اور کسی کرا نظریہ استی دنیا بدل کا چھو نہیں نو ٹیکنالوجی دورے نو درائنہ نہیں کرا اسپی نہیں نو درائنہ نہیں کرا زہمی نہیں نو ایمان طاقت نہ چلی نو ٹیکنالوجی طاقت چلی تو ستر جذباتی انسانی بے تو ستر برین واش بے تو ستر استے ہر قسم کاری کنک بلٹ دیمتی ٹیکنالوجی ہیں دیمتی روبوٹ ہے دیمتی استی جہاز ہے دیما استے آئیے تئی وطارا میں اڑی غریبیو بزکاری کوشگاو جنینی سر تیر جنگاو تو استے بلکہ چوشینی کنے بلے ٹیکنالوجیا تو گو جذبہ ایمانیہ چی شکست دات نکنے اڑا منگا پایتا امی درگتا مارا دوستیا سنگتیا نامنتی عبداللہ صاحب ونزنا نشتا عبداللہ ہرا گونڈو یستی نامتی درین ما درینے گما نیش ڈسکس کو منا سکباز وشیبو سکباز خوشیبو من درینارا دعوت بدیاں کیا بے میں لائیو تو کے آو کے مردمانی گما ڈسکشن کو تبکا تانکہ شما بیزانے کہ بلوچ قومے آو کی جنریشن بلوچ قومے آو کے محلوق کیا بلوچ سیاستارا دیما با اچرنگو چداب انسانی درین اما مردمیں کہ آئیے گندگا گوں آئیے گما ڈسکشن کنگا گوں مذاتی صورت سب گلوں کہ بلوچ سیاسی باندات سب کے شریں جوانیوں بہترین رنگیا بلوچ چارہ دیما ریپرزنٹ کتکا مارا چی شتر بلوچ چارہ دیما ریپرزنٹ کتکا مارا چی بہتر بلوچ چارہ دیما ریپرزنٹ کتکا درین تو لائیو بگونے گو جی ڈاکٹر سلام کنا درو چارو کان اشکنو کان دوستانا اندتوارا کہ تمہا لائیو وزو اے تھدے وشی گفتو منا دیم دا تائیں باز مزنی تی
مزنی کہ تو نا منا چارے درین ما اصلا تیس اخباز من نواروں پرچہ کہ ما مدام بلوچ قوم درگتا یہ جیڑ تھا کہ بلوچ قوم ایک زرخیز زمین یہ وڑائنا یا کنچے قومی کہ یہ مستری مردمی شرری مردمی نوشتکاری سیاستدانی زندگی اور یہ ریپلیسمنٹ ساری تیار بھی آئیارا انچی مردم دست کپی کہ آئیارا ریپلیس کتنا ہمارا وشی بھی کہ میں نیکسٹ جنریشنر شما ریپلیس بکنے اور نیکسٹ جنریشن آرا سٹیں شما دیما پہ برے میں اس سے وشی گپی پرچے کہ مارا شما درین تمہارا گوشت کنے کہ تو جرمنی آئے گا ساری چونے سوسائٹی یہ باہر بتگے چی قسمتی ایجوکیشن سسٹم بتا اور چون وسطیں تو وانگشت گے. بالکل ڈاکٹر صاحب انچو کہ تو آلریڈی مینشن کت کے بیشترا اودا جنکانا او گند وانا گیشتر انچے وتی سوسائٹی او وتی ریلیجن او مذہب تو کا انچو خید کتگے کہ اودا اسکولے جو ایجوکیشن ہے جو ارچ انسانی بنیادی حق کے نزا کے اسکولی بھی چھ مدرسے بھی مدرسہ او تاگا رشانہ انچو صرف اسلام حد تک محدود کتگا وہ اگر تو گوشت کنے کہ منی اسکولا ما وت جند ما ادا جرمنیا چائے گا ساریا اسکولا منی پیس ما درو وانندے مردم بتگا آیا منا یہ چیزیں چے کوتا کہ ما اسکولا برومی او وانک بزانی بلے جب ما اسکولا شوتگا ما وتی سراؤنڈنگ وتی کشبر مردم امی حساب دیتگا کہ اودا جنکانا ہمیشہ ہمیں چے کوتگے کہ شما پشتا بیتا شما پچکانا دیما بدیتا اگر چیزیں ایکٹیویٹی بائی اسکولا چیزیں بائی تیں شما فٹبال لے بیں یا چیزیں فار ایگزامپل اسپورٹ بے گیں میں وستا صرف ما چیئر لیڈرز بیتگیں کہ ما پشتا بے اسکولا یہ رہو گے ساریا مارا یونیفارم ہوتی جاگے مارا دیگے برکا ہی سارا دات گے کہ شما اگر دنگا دھرکا ہی تائیں برکا شما سپا کنتے شما سپا دارے شما اگر شما برکا گونے وہ دیما ہوتی جوان کنتا من امی چیزا بڑا گوشت کنے کہ ما وتی پیت مات منی یہ چیزا نبیتگا من وقت جند برکا ما اسکولا چو یونیفارم وجہ گورا نکتا بلے اگر ما سینٹری جوائن کتا او دیگے چیزیں کتا گورا آئی تو کا منا علمی برکا گورا بیتا او یہ چیز من گوشاں کہ اودا یہ چیز یک نارملائز چیزیں کتگے کہ جنک لوگا چ دکے آئیے لوگا چ پاد دننے آبزاں گوڑا وطارا برکا چیرا ٹپ پینی ورنہ آیا انچو فیل بائیتے ما وقت فیل کتا گوشت کنے کہ انچی مردم جو آیا انچو لگی سی ٹی وی کیمرے پیما چاروں طرفہ چی ریکارڈ کنگا صرف آئیے دیما او چیا نا باقاعدہ یہ ایگزسٹنس انچی چمانگو چارا کہ گوشت کنے کے وقت انسان کمفرٹیبل فیل نہ کنتے تو شاید اسکولے امی درین وشی کے تو ای بیان کو کہ شمار درائے کے واسطہ برکا کارمرس کنا کپتا جرمنی آئے گا ساری تو گپا برکا کارمرس کنا کپتا ہوں یہ سوا بھی گتا کہ آؤدے کے ہمیں محلوق کے انچو ایک جنک یار انچو چاری کے ٹھوکشے کے کچک کی گوشتیا بچاری تھی نہیں موتی انداز بالکل شما سلیبس چی بتا شمار وانت کی چی آؤدہ کہ شما وانگا بتا کہ آزمانہ کہ ایجوکیشن شمارا دیا بتا حالانکہ تو کراچی وڑیں وانندیں اندیو دمگا بتگے او دے اندگے علاقہ ہانی اندو دمگان چی زیادہ شتریں ماحول کم از کم میں علاقہ چی شتریں ماحول چکس میں سلیبسی بتاو اندو تی بلیف چی بتگا تو تی تصور چی بتگا ایڈوانس ملک آئے گا ساری جرمنی آئے گا ساری چکس میں سلیبسی بتا چونی ماحولی بتا اسکول تو کا چونی ماحولی بتا وزاں کی منی پیت ماتا باس کوشش کوتا بتا کہ ما شتریں اسکولے داخل بیوا وہ شتریں اسکولے اودا مراد پرائیویٹ اسکول بیتگا وہ جب اودا ما پرائیویٹ اسکولے من جب شتگا اودا سلیبس من گوشاں کہ سلیبس ہی نہیں سلیبس اما سلیبس جو منی ماتا و پتا ونتا ہمیں سلیبس مارا فارورڈ کرتے وانے تے سلیبس منشا گوشنا کنا منشا ہمیں چیزا گوشت کنا کہ اودا ایجوکیشن سسٹم ای نہیں کہ انسان ایجوکیٹ کنتے آما واتی دروگو چیزاں یک روبوٹ یہ تو کا برین واش کنگا چک آج اسٹوڈنٹ پیدا کنگا آستے وتی دروگی روبوٹ پیدا کنگا جو آیا بس سلیبس کور کنگی کافی پیر کنگیاں کتاب تو کا چے دروگ لکھتا چے راست لکھتا اچ ڈسکشن اچ راست دروگے باری کا عبر کنا اجازت ہی نہیں چوکانا چے ٹیچر جس کنتے جب ٹیچر وقت مانندے نہیں ٹیچر اما صرف میٹرک کتگینا بیایا کتاب بہو جاؤ کافی بوشا پیر بیٹھنے ایمانی نزدیک وانگ نہ بیتا ما پیسرا بلے یہ بیتا جرمنی آئے گا ساری مامی چیز نوٹس کوتا بیتا کہ ما وقت سجما نزان تا جب یک تو پگلیا کو چیا چے کشتے نا چھاتا چے کشتے نا نزان دنی دنیا چیئے
mga wat skule tuka ma ami saji cheez mani wati jend Pakistan fauj mazne ek faini bitta mai chiza gosha balke marduma kharab lagi jiya ke mani surrounding ama hisab banta bitta ke mana Pakistani national anthem goshige wasta mana achhi skule man ko tige ka uda fakare sara national anthem wana bitta kitaban tuka qaida azam tarikh droge history wane nan bitta man bas fakare bitta chiya man pani pet baz mazne Balochistan ek سپورٹری بتا بی ایس او کارٹون بتا ممبر بتا بھلے من پہ تاودا نہ بتا جب من یہ ساری چیزیں تو کا بتنا اور من نزان تا چیراس تے چیز ہوگے پر مانے چیزیں وشل ہوتا ہے کہ اودا جو صرف درو دوان تے تو ہمارے ٹیم کے اسکول بتنے کرا میں تاریخ وانی نہ بتا تو پکا یقین کو کہ تاریخ ہمیشہ راستی ہمیشہ بالکل حقیقت ہمیشہ بالکل آو او یک چکی ہے تو چی گوشے کیا نزان دنیا چی ہے یہ تو ہماری چیزیں وانی نے ہماری چیزیں پیش دے یقین کا چوشے مطلب تو کہ ہم اسکول سلیبس کے تئی بتا تر ہم سلیبس حسابا کہ وانی نہ بتا دکھائش چی بتا کہ دکھائش مثال ہے ماما زمانہ کی ملکہ تو بتا حال کے سلیبس وانتا مجھتا پائی ہے کہ جہازی زوری سجی انڈیا بمب جائیں بھائی واقعی منی کو میں بھی ایک زمانی ہے ایک خواہش بتا شما چکس میں یہ سلیبس وان کر انہوں نے ایک دیکھے گا پیگویشی شران محمد راجوں کے تو میں نیو جنریشن ہے جرمنی ہے تو میں نیو جنریشن ہے رندہ مطلب جرمن ایجوکیشن سسٹم میں بارا جس کی بل مولوی سر لوٹی کہ تو یہ کہ سلیبس وانتا تی مینٹلٹی چیئے ہوتا دوہمی منترہی جو سکنک لوٹ گاؤں کہ امی ٹیچرن کے شمارا وانین تا یہ ٹیچر چکس میں رول ماڈلی شمارا چی توقع کتا کہ چھونے رول ماڈلی پہ اس سوسائٹی تا آئینی آیا ادا اسکول ہمارا ہستے ہمیں اسلامیات بک بتگا اسلام بتا یا ہسٹری بتا یا تو گوشت کنے انگلش بتا یہ چیز بتا ہمارا ہما ٹاپکس بتگا کہ آیا انڈیا او تاگر صرف میں دشمن قرار داتگا بتگا غیر جو مذہب ہیں اسلام علاوہ کرسچنا کافرہ اچھی گوشت کننتے ہمیں سجے میں دشمن ہاں اسلام کتاب تو کا یہ چیز نلک کتاب بتا کہ اسلام پرچا دنیا یت کا کجا چیت کا اسلام پیسر کے قسم چی بتگا بس ہمارا یہ وانتگے کہ اسلام ہما وقت چی بتا جب میں پروفیٹ و محمد اتکا بتا اور آیا کافر شکست آستگا وہ کافر میں دشمن ہاں اودا یہ چیز بستے ہیں کہ اودا دشمنانی جو کانسیپٹ ہیں کہ ماں وقت شر نے وہ دیگے دنیا میں جو اوپینین ہوں میں جو کارنگو ایگری نکنا ادرو میں دشمنا وہ یہ چیزا بعض چیز بتا سیاست کہ شمارا چی وانی تکی مذہب ابھی سیاست شمارا چی وانی تکی چون سمجھا رہی تکی سیاست سائنس چون وانی تکی شمارا سائنس سے ڈاکٹر ماں ہمیں چیزیں گوشت کرنی کہ سائنس سے جو 9th میٹرک کا جو سبجیکٹ بیتگا اودا سیکس ایجوکیشن ماں گوشا کہ مان بیتا کتابن چکا بھلے میں ٹیچراں ایون آ صرف پلانٹس اینڈ ریپروڈکشن سسٹم باری کبیتا بھلے میں ٹیچراں اسکپ کرنے انتگا کیشن تو کا انچی الفاظ مانا پلانٹ ریپروڈکشن سسٹم اسکیپ کتا جی بالکل چیا کہ آئی تو کا انچی الفاظ مان بیتگا جو ان اپروپریٹ ہیں شانی سوچ ہمیں بیتا میں ٹیچرہ نہیں تمہارا آج سبجیکٹ اسکپ کرنے انتگے بائیولوجی تو کا وہ سیاست تو گپا جنے ڈاکٹر سیاست منگوشاں کہ اما 1973 ہے سیاست کتاب بتگا اما کتاب شانہ کاپی پیسٹ بتگا من جانی کہ اما ٹیمہ میں وقت نہ جانتا سیاست چاہیے بھلے منا جہاں تک یاد ہے ہمیں چیز کہ سیاست کتابن تو کا صرف پاکستان تعریف اما تعریف جو یک مردمی انی من بیوان انی مگوشاں یہ ان ریئلسٹک تعریف کجام بھی ملک کجام بھی چیز پرفیکٹ نہیں وہ یہ جو بنیاد ہے کدی بھی پرفیکٹ نہ بیتا لیکن پاکستان ہمیشہ سے پرفیکٹ بیتا بقول آئندگا قائد اعظم ہمیشہ سے پرفیکٹ بیتا دیکھیں صرف ہسٹری جی کلاس ہمیں بیتا ایشیا ہسٹری دنیا ایشیا تو کا ایگزسٹ مطلب صرف ایشیا ایگزسٹ کا دنیا ایگزسٹ نہ کا نہیں ہسٹری تو کا جب تک کہ تو باقی ایسا چیا سوشل اسٹڈیز دیما وانے گلوٹے میٹرک کا چھے آدم گوڑا تو گشت کنے کہ بلکہ تو ہسٹری بنتا بیتا اچھا تو اگر وتی ہمیں کے ایجوکیشن سسٹم ہے کہ پاکستان تو کو منا تو شکریں اسکول چ ونتا شی درگت گدگے گ پیڑ کنک لوٹے تو ایڈ کت کنے یا آودا جنکانی گوما چی رویہ بتا اسی سر ایڈ کنک لوٹے کت کنے گوڑا پدا ماستے تو کہ کائے جرمنی تو جرمنی ہے ایجوکیشن سسٹم ہے درگت تر جس کی ماں ہمیں چیز سجے تقریباً ایکسپلین کوتا بھلے ماں نے چیزا گوشت کنا کہ جب من اسکول شتگا بتگا بیتا سجی تو گوشت کنے پورا مہاجرانی انہوں جاگا بیتا او دا شیعہ منی اسکول وانگا بیتگا او دا واحد من پہلا بلوچ بیتگا گواتی براتا کہ ماں او دا ایڈمیشن دورتا بیتا
वो आए मन जब पहला रंता शुतगा बितगा मना मनवती चुक्का जिनेक बितगा चाहे आए मन कशा ननिंदारिंता पच्चा के मन बलूच बितगा चीके में नामे सर बलूच पेर बितगा मना कशा ननिंदारिंता के तो बलूच ये तो मार बल्कि मारा जाने ओशे तो मारा चीके छमा सजी गोंडा था आईनी आमी सोच बिता तो नी पता का पैसा जब मश गल गल बुत्ते के मारे गुंडा गुशा या फाखर पता है ना ज़ाहिर कस्से मन नजाना ये चीज़ा तो अमाटी में सरपत बितगा बोले रेसिज्म अमाटी में भी या कसाने चुक्किया भी तो देगे चुक्कन चे अलग निंदारी ने और या देगरान चे अलग गोशे अचोक ऑटोमेटिकली दिलग्रान भी वो बाज गलत फील करते मन अच्छो दिलग्रान बितगा के मोती मात पे गोश्तगा मात गोश्ता के मन नरुआ स्कूला मन तो कुआने स्कूला मानदे उधर सजी बलूच बितगा लेकिन मनी माता गोश्ता के हमारे जगह तो बलूची स्कूला वाने स्कूल शर्री नहीं पच्चा क्या उधर दरो बलूचा मनी माते होती जिंदे गप हमें बितगा क्या उधर सिर्फ बलूचा उधर तो वन रखने मंत्री ती में नवारू के तो अवर सरा मनाई हाल दा के तो छोने वती मन्ना तई पेते जानकारी हो सरपदी हो सियासता गो जानूगिरी हो इल्मा गो मेहर मोहब्बत आइए तरा बजगी कुता अच्छी कुता वती मन्ना शक्ति स्कूल वानी तो पाकिस्तानी शक्ति स्कूल किस्सा बयान को नु तो काए के तई पेते सियासी असाइलम के पास भी तो के काए जर्मनी अव्वल सरा के तो जर्मनिया काए तो ची एक्सपेक्टेशंस याची उम्मीद बुतगंती के जर्मनी चेकस में मुल्की भी और छूम भी और रंदत वाई एजुकेशन सिस्टम के दिस्ता इशे करके चे उशगलूटे मैं तई गप्पे शुरू करने का सारी मड़ादारी वाज हम बानुका सब्जा मशवार आल दिया ग्लूटीन के दरीन में नेक्स्ट जनरेशन में पुष्पदे ये अस्ते बांदा रूच बलूच मना उम्मीद बलूच सियासता को इंदगे बलूच वरनाई बचक को जनिकानी अमराइया के इतिम्बा यूरोप मुख्तलिफ कुंडा मौजूदा आहाना ज्यादा शक्तरी रंगिया रिप्रेजेंट का ज्यादा बेहतरी रंगिया रिप्रेजेंट का और बांदा रूच बलूचे मनी उम्मीद चुनैया आई सरा पाबंदी वो नहीं आज़ादी इदा कस आज़ादी होती तबे सबा कार्यक्रम बलूच सियासता रहा बलूच को हमारा बलूच को में बसगिर शक्तिर बयान का नुद्रीन तो ती सवालन जवाब दे बल्कि सवाल तो बियाल को था यकीशिन के तो के जर्मनियत के एक्सपेक्टेशन चाहिए था वो एजुकेशन सिस्टम के तौर रंदादी तो छी अजीब और गरीब दिसता माँ डॉक्टर जब बड़ा जर्मनिया आएगा ची सारिया माँ हमें एक्सपेक्टेशन बितगा जो माँ बॉलीवुड फिल्मा ना दिखतगा बितगा के जर्मनी और यूरोप अच्छी चीजें की आउदा सिर्फ मर्दम ऐश वशरत करने का रोकते और आउदा माँ कभी ये चीज ना सोचता बिता के दा आउदा दिया जबान बाईते वो मना जबान बारिका ये चीज कनेक्ट कपा जानक कपी वानक कपी भले आज चीज हमें बिता के आउदा मनी ऐसा चौके मनी हमें ची बिता के मन रवा आउदा मन पाकिस्तान जो मर्तुमा आया ची मगीश्तर बा मन शक्तर बा मनी माउती पेटे कर रहा बा मनी सोच हमें बिता तो गोश्त का नहीं मतलब ती सोचे कि सर कि मां कराची अंदर के मर्द मंच मस्तिर भी शक्तिर भी मेकर मशहूरी की पिलानी डन्ना या शक्तरी मर्द में पिलानी दवाई आओ बिल्कुल पिलानी दवाई है गोड़ा पिलानी केरा जारगेशी गोड़ा पिलानी शक्तरे ओके गोड़ा तो अत के गोड़ा मा अत के जब मना पहला अब तक मना सक मजने कल्चरल शौक के रस्त तो गुश्त कने सोसाइटी मना मजने शौक के रस्त मन अमा टीमा जब मत का बितगा मनी माता मनी जो जानकार मर्दों बितगा बकौल मर्दवा निगा काया इस्लाम जो इस्लाम में प्रोटेक्टर इधर जर्मनी हम आए मना गुश्ता के वती सरिका दौर मरे गोरका सर नखने सरिका दौर मरे जब मैं इधर अतका ओ मनी पेता मना समझेंत के दिन अगर तो वत नलूटे इसका पे सरा कना वो सरी के सरा कना तई से एच पाबंदी नहीं तो वत लूटे वती मर्जी से बेजा भले मामा आती माँ आजादी लूट गए था लिबरल बैग लूट गए था माँ सारी तोड़ था जब मैं स्कूला पहला रंदा शुता पहला स्कूला मना अंची टीचर रस्त के आए नी बाज में मिन्नत वारा आया मना बाज शरी तरीके ट्रीट को भले जब मैं इधर रस्ता पहला अब तक मैं जर्मन किताब वानक सिक्का जानक अल्फाज प्रोनाउंसिएशन माँ तैयारी को सिक्कता वो अब तक टूका मना एक नॉर्मल स्कूल इरादा थे लेकिन अब तक टूका मना जर्मनी जो हाई लेवल एजुकेशन है के एजुकेशन है जो सिस्टम है आई टूका मस्तरे चीसा तरीके स्कूल बनते यके तो हमारे जो मैट्रिक कने दूबी हमारे के आई टूका तो कॉलेज भी वंत कने मैट्रिक भी कुछ कने सेमी हमारे के आई टूका तो सिर्फ कॉलेज वंत कने दी मना सारे मस्तरे इस कॉलेज स्कूल इरादा थे कि गुश्ते के तो एदा वंत ना कने बच्चा तो ये स्कूल कसाने चुपकने एजुकेशन है तो वो मस्तरी स्कूल या क्या उधर तर शर्त तरीके ट्रीट करना बड़ा मैं छोटा उदा पहला माया मन सिर्फ जर्मनी से फोकस को लेकिन जब नीमा के एक का तक वंता इतना चार्ट का इधे वानगे टुका और उधे वानगे टुका जमीन
بلکہ دیگه گیلکسی فرق ہے تو گوش کہ ادا وانگے تو کا کافی پیر کنگے ایچ سسٹم نے ادا چکے تو کا یہ چیز نہیں کہ کتاب پوچھ او کافیاں پیر بکا او ٹیچر کرا سوال کنگے اجازت نہیں اس نے ادا ای ورڈ نہیں اس نے کہ ترا وتی کوئی ڈریس کوڈی بنے انتگے کہ ترا ای یونیفارم گورا کنگی جنہیں کہ یونیفارم ہے بچ کے یونیفارم ہے جنہیں کہ چوتی سرا برندی چوبے لگی بیٹی اسکول ہے وہ بچے کو چوبے لگی وہ بچے کو جنہیں یک دیگری کشان اشترکنا یہ چیز بعض مزنے شوق ہے منی واسطہ من بعض انکمفرٹیبل فیل کوتا بیتا شروع جب ماتنا بیتا لیکن آہستہ آہستہ وقت کے گوست بڑا وہاں درند ماں کم میں بعض جانے کا شروع بیتا ماں پارٹیسپیٹ کرنے کا لگتا چیزن تو کا اسکولن تو کا کم میں بعض منی انگلیش منا کھاردا کہ منی ماں تو پیتا منت وارا کہ میں انگلیش اسکولر عادت کرتی ہے کہ میں انگلیش سیکھتا کم میں بعض اور انگلیش چیا من جرمن سیکھت جرمنی چیا اور کلاسا پارٹیسپیٹ کرنا شروع کو ادا مزنی چیز ہمشے ڈاکٹر کے ادا سکارا یہ چیزا نوشا کہ من ترا اچھی گوشگا ہمیں چیز راستے تو ہمیں چیزا کافی تو کا پیر بیکا آ ٹاپک اسٹارٹ کرنے کا چی پہلا ٹاپک ناما بورڈ سے لکھی پہلا گوشی کہ شما وتی اوپینین ظاہر بکنتا کہ شما جنرل نالج میں چیئے باریکا اور چوک گوشی کہ بزا منا یک کتاب دوستے یہ کتاب من چوچو یہ باریکا ونتا لیکن جب یہ کلاس جب وانی مارا کتابہ اما تے ماں بوجھے نا جب ماں سجے ڈسکس کرنے وانی چارے صرف اینا کہ پلانا ڈاکٹریا چھے لیکر پہ پیش باری کا پلانا پروفیسر چھے لیکن کیا ہمارا سچی سمجھا بیا ہے کہ دیکھے مردم چیز سوچائیں باری کا گورا جب یہ سجے ڈسکشن یہ اسکولانی مین چیزیں ڈسکس کرنا چکانا اوپینین شیئر کرنا وتی اوپینین پوائنٹ دارگ اسک مزنے سیلف کانفیڈنس بلڈ کرنے منگوشا مین ریزن ہے ادا چوک وتی اگر ایک ٹیچر گوشی کے چوشیں اور چوک کوئسٹن بکا کہ من تی گنا آرگیو کنا کہ چوش نہیں من دیگی جاگی گیا دیگی چیزی وانتا ٹیچر یہ چیز نکا آئیے نظیری لگتی آئیے دستا پچ نکا نچو پیتی چو نکا بلے آئیستی آئیے سرپت بھی وہی سوال جواب دا جب کلاس ڈسکشن کے ختم بھئی گوڑا آخری ہے ٹیچر آخری یک سوال جوستا کہ اما اوپینین جو دی کلاس شروع بیتا اما اوپینین بدل بیتا کہ نہ بیتا چی مقصد ہمشے کیا اسکولا چکا ایجوکیشن ای سابا دے گا کہ شما وتی اوپینین وات اسٹیٹ بیکن تا ای سابا نا کہ ماں اسکولا شما چی وانی نگے شما چی زان گئے تا تو ای باز مزنے ڈفرنس ہے اودا پاکستان چیئے تو کا اور ادا باز مزنے ڈفرنس اچھا شما جرمنی تو کو کمی ایجوکیشن سسٹم آ کے وانگا ہے تو پاکستان تو کو کمی ایجوکیشن سسٹم کے وانتا پاکستان ایجوکیشن سسٹم ہے تو کہ ہر لحاظ تر پاکستانی بوگی نیشنلسٹی پاکستانی نیشنلسٹی بوگے پاکستان سجنا چی شکتر پاکستان سجنا چی بہتر پاکستان عظیم تر جرمنی بولتا چوانی نا کہ جرمن سجنا چی شکتر جرمن سجنا چی بہتر جرمن سپر ہیرو ہمیں وڑوانی نا ایچ کو مختلف وانی نا بالکل بھی نہ ڈاکٹر چوشش بھی نہیں ادا سیاست ہے وہ ہسٹری ہے جو چیئیں سیاست الگ سبجیکٹ ہیں اور ہسٹری الگ سبجیکٹ یہ دوئیں پاکستان ورڈ ایسا مکس نہ ہوتا گا کہ سیاست انی کی سیاستیں اور ہسٹری تیسرے کی وسط کی سیاستیں یہ ہسٹری جب وزی کے یہ شروع کرنا اما بنکی جرمنے چیا چھے کہ جرمن چھتو الگ بیتگا چھ یورپا چھے چھتو شنی فرانس ہے چیا چھو الگ بیتگا بیسیکلی جرمن چیا اور یہ گوزاں کہ ہمیں چیزیں چھ گوزاں فرینچ ریولوشن وانے نا اور دیگے ریولوشن ہم چھ دنیا ریولوشن بیتگا ہم سجنا وانے نا اور پدا آخری کا رساں ورلڈ وار 1 نا اور دنیا جانتے کہ ورلڈ وار 1 اور ورلڈ وار 2 کیا شروع کتنا بیتگا اور کیا اینی وجہ بیتا اور کیا چلنا چیز زیادہ ہے تو کو پارٹیسپیٹ کوتا ہے گوڑا یہ چیزیں ہمیں ظاہر بھی کہ وتی ہسٹریا چیر ندیا چاہے ہٹلر بھی چاہے چیئے بھی آدنور بھی کسے بھی عائشہ بے جھجک بیان کرنا کہ میں ہٹلر میں وتی کی بکتا میں وتی جرمنی بکتا یہ جرمنی ہے ٹھیک ہوتا کہ بس جرمن دنیا سر حکومت پہ کا یورپ پہ تو کا صرف جرمنی بھی فرانس اور برٹش مبا اسے چاہیے ہمیں ظاہر بھی کہ وتی چیزانا چیر ندیا اور منی یک ہسٹری ٹیچری آئیے یک مزنی چیز ہمشیں پہلا کلاس منی ہر چرندے کلاس اسٹارٹ بھی ہمارا گوشی کہ ماں ہسٹریا چیا وانی
ما history ayu ani ke ma history sarpat bebe ma history chia ama waqta Hitler jod bita Hitler jod ba ke wajah chia bita Hitler jod bhi duniya tabai ko show bale Hitler parcha jod bita Hitler zahir ala kan jod kota o Hitler तीसरे के कौम अच्छे कोता मकसद है कि वती चिया पाकिस्तान पैम अजीम तर कंट्री नकना मुल्क नकना के मा कौम में जो मा जिंदगी गलती नकोता ओ ये सिर्फ ये हिस्ट्री आई हो जाए नवाने ना के मा गोशिन के जर्मनी है या मजने गलती भी तक वर्ल्ड वॉर कुती आई चीज़ा भी वानी के जर्मनी है पॉइंट ऑफ व्यू है और ये फ्रांस है या मजने जर्नलिस्ट या आर्टिकल है ये ब्रिटिश है मजने कार्टूनिस्ट है या कार्टून बनेता बिता ये कार्टून मकसद चाहिए हमारा कार्टून एनालाइज करना है ना कि हमारा वक्त मर्दमानी चे सोच बीता और हमारा वक्त डेमोक्रेसी तो और इधर डेमोक्रेसी तो का अन्य के वक्त पॉलिटिक्स तो का चे डिफरेंस है डेमोक्रेसी ओ चाहिए तो का डिक्टेटरशिप तो का हमारा बाज वाणिना के इसमें बजान है कि अन्य के वक्त डिक्टेटरशिप चाहिए और डेमोक्रेसी चाहिए अच्छा शुमा के ये जर्मन मतलब एजुकेशन सिस्टम है लाजमी यूरोपियन एजुकेशन सिस्टम है तई दिला तो पाकिस्तानी एजुकेशन सिस्टम के दरत करते तो ची तगते होगा अन्य तो जर्मन एजुकेशन सिस्टम दरबे तो ची बे फर्क ची भी थी दरमियान मन आउदा एजुकेशन सिस्टम में आखिरी हद दामिशी के तो बस अच्छी जा गई या बोरो जॉब बिका के आउदा तरह पैसा बेरसी पैसा अमिचो पैसा बेरसी के तो कसी दिमा दस्त ची मकने ओ बस तिकर पैसा बेबी आउदा एजुकेशन सिस्टम में मकसद अमशी डिग्री ओ आउदा मनी हायला मन जब ची बितगा मनी मात पेत कजन वगैरह बितगा यानी मकसद बिता या तो इंजीनियर या तो डॉक्टर ए मजने एक ओपिनियन बिता आउदा के शिचे अलावा एच पुत्रकने तो आउदा स्कूप निश्चय ओ अगर तो एदे गप्पा जने एदा मनी करा अमिचो दरवाजा पचा के मगर एक दरवाजे के बेकुतरिया और मैं 5 साल हमें दरवाजे के तो कवाना और दिगी 10 साल में दिगी दरवाजे के तू वंतना मनी करा मन हमें लूटा के मन साजे चीजन तो का एक्टिव बिबा भले मन अच्छी चीजें बेकना जो मनी वती वस्ता मनी पसंद है भी ओ अंचु के तो मना गुश्तगा के मन अच्छी कार्य बेकनी के आ मनी पुश्ते जो जनरेशन कहते हैं आ जनरेशन तो का चीजें डिफरेंस भी मुल्क जो मनी कौम आउदा यल्दा ता मनी पेता अक्का मनी पेता में गप्पा गुशी के द्रिन तो अक्के इदा जर्मनिया ती जिंद बनता भले तो ये चीज़ बेयल मका के तो कुजा चेतके अमा मर्दुमा बेयल मका के तो कुजा चेतके हमें चिया मन लूटा के मन अंत चीजें बेकना जो मनी कौम में वस्ता कारमच भी ड्रीम तरी सवाल जिसका ना भले मनीषी रंदू सवाल इसने सवाल शिंक तो थी कमाश होती पते दरगत जरूर चीजें गप बिजा या अगर माते दरगत गप बिजा नग लोटे जरूर बिजा के आहानी एजुकेशन है या यानी रवैये 66 तीसरा कब तक भले इस सवाल जवाब दे अगर रंग के एज ए जेनेक तो अगर आ चागिरदा दीमा व्यक्ति ने तो चीव तगते और एज ए जेनेक तो ये चागिरदा दीमा आहगाए ची फर्क गिंदगाए तो मन के पहला मैं दूसरी जवाब बताया कि मन अगर औदा मुल्क का बिकते औदा मुल्क का जनक के आल अमशी के औदा पहला जनक का अन्नी के वक्ता कम में मॉडर्न बिता जमाना औदे जो मान इश्तगा बितगा हमारा सोसाइटी क्या कराची है औदा गोश्त का ना कि मर्दों जनक का ना वानी ना पिछतरा वानी नंते चीकनंते स्कूल राधेंते यूनिवर्सिटी तक काफी हद तक रहा जनक उपदा यूनिवर्सिटी के खत्म भाई आया गिरा सीट दे जॉब इजाजत आइए गिरक कपी अगर जॉब करना लूटी इजाजत ये नहीं कि आई होती मर्जी लूटी और अगर तो हमें चीजें चाह रहे गोड़ा बितका के मन अन्नी जो मनी उम्र है वो चाहिए बितका के मनी मात मनी वस्ता रिश्ता पट्टेगा भी हो सीरे जोड़ा भी वो बया बितका मनी सीर बुतगा बितगा भले एदा के माँ हमें चीजें चाह रहे कि एदा जिन्हें का आजाद है वो एदा जिन्हें के वती लाइफ है जो आइए चूज करने की इजाजत हस्ती के अच्छी करना लूटी मन हमें चीज़ा गोश्त कना के दे वानक ची हमशे के दा मना आज़ादी दात के मन वती जिंदा कुजाम भी लिहाजा गुआजीना और चितौर वर्ड गुआजीना नहीं आये ये चीज़ें भी बना आज़ादी दात के इशे पेसर के तो अस्ते वती पे तो जोशेन माते दरगत चीज़ें का बिजने माँ ये कब कमेंट डीएक्टिवेट होता तरा चूंकि मनी कायशी मुस्तकबिल तो सियासत में कने कौम कारण दी मगर कमेंट देव बसे मुख्तलिफ किस्म मर्दमाना इदा ये लाइव अद्राई तई दोस्त मर्दम ब्रात ने लाती हस्ते
یقیناً ملا مزاجی مردم و پاکستان مزاجی مردم اور ترا چونکہ تو سیاست کرنے ترا ہر قسم اوپینین پر دیما برداشت کرنے لوٹی یہ سوال جواب رن ما اسنی دری نرد گئی اب دو سوال بلکہ بکنا پدا ما منی خواہشی کہ جسٹی کرنے لوٹی پلیز جس کن کے جاگئی ہستے کہ چونکہ سمیع ناتھ صاحب جس کو تھا گشتہ کے تو ہستے ای لائیو استی سیف بکا یا دیگه کیا اشتا کہ درین ترا لاجوابی یا کیا اشتا ڈاکٹر تو کجا ہے ہمیں دا سوال ہمارا رادات کنے بڑا پدا ما کمنٹا پچ کنا اگر تو کمنٹ ادری ہوانے تی اکا چنے تی ڈگوڑی گپی جن گئے مایوس بوگی نے پرچہ کہ ایما عادت کو تھا یہ چیز طرح عادت کرنے گی نوت طرح منا ایک گوشگین کہ تو تی کماشے ماتے در تی چھی گوشگ لوٹے تئی کمنٹ تنی باریا امیشن کے من گوشاں کہ ادا سوشل میڈیا جو فریڈم آف اسپیچ مردمہ رستا اشیا یوز کرنگے ہر طریقے چاہے ہیٹ اسپیچ بھی چاہے کجام بھی طریقے یوز بکن تھی اچھو ضروری نہیں المیرے کہ اچھی مردم برسی کہ ہمیشہ بس طرح ہیٹ کنگ لوٹا ہو زاری کنگ لوٹا دلگرہ نہ طرح چی توشی مردم بھی رسی کہ مردمہ سپورٹ کنا وہ منی من ہمیں چیزیں یہ چیزیں سیاست تو کا بقول تیگا نوکی پہلا قدمہ ایک کرنے گا گوڑا من باید تیار باید لوٹی کہ توشی چیز رسا مردمہ او ایزا جنک بلکہ منی کرا بازیں چیز بھی کائے تھی رسیں بلے من یہ چیزا گوشت کنا کہ منی تربیت منی پیت ماتا انچو کتا کہ من چوشی چیزاں چی منا اچ پاک نرسی کہ مردم منی باری کا چی سوچا من اما کار وستا اتکگا اگر ماما کار کامیابا منی وستا کامیابی ہے اگر ماما کار ناکام اور منا کنسٹرکٹیو کریٹیسزم مل لگے بڑا بالکل ماں چیزیں کار دیا اگر تو گب جنگ لوٹے انچو کہ موتی مات پیت مینشن کوتا کہ منی مات پیت انچی مردمہ کہ آیا اودے صاحبہ بھاز ونتا منی پیتا ماشاءاللہ تو گشت کنے کہ بی کام کوتا ڈبل بی کام ایگریکلچر تو کا منی ماتا پولیٹیکل سائنس تو کا بی اے کوتا بیتا تو ان شارٹ کیا بس باز واندے مردم بیتگا اما وقتا حسابہ آیا منا یہ چیز گشتا کہ منی زند منی جینڈر و منی جو کشگورے ماحولی منی فیملی منی وانک زانک یہ چیز منا اچ بھی ریپریزنٹ نکنا منی جو ایکشن وہ تی زندے تو کا منا ریپریزنٹ کنا او ادا آئے گا رن منی پیتا منا انچو کانفیڈنس داتا کہ من یہ چیزا گوشت کنا کہ منی زند مرچی اچھی استے منی پیت ماتنی وجہ چی استے بعضی مردم یہ چیزا منی ملکا چی کریٹیسائز بھی کرتے گئے کہ منی پیت ماتا منا کھلی چھوٹ داتا اور اما آزادی داتے گئے تو جنکارا اودا یورپے وڑی ملکیاں یورپے وڑی جاگیاں تیگ نلوٹی لیکن من ہمیں چیزیں جانا کہ منی لاتے چیز استا جو من لیمیٹا کراس کنگ نلوٹا چیزن تو کا وہ لاتے چیز استا جو من پیتا منا انچو کانفیڈنس داتا انچو مات پیتا من نلوٹا من یہ ورڈ یوز نکنا فریڈم یوز نکنا آزادی یوز نکنا بیکوز منی ذاتی حق کے وہ منی مات پیت بھی اشیاء زور نکنا من کراچے لیکن منا آیا ایچو کانفیڈنس داتا کہ من واتی بلوچ قوما انچے کسانی جاگہ ریپریزنٹ بکنا بل پر اسکول میگزین یا انچے کسانے پریکٹیکم بیان تی جاگہ بیان تی کہ ادا منی جاب بکنا من واتی ملکا ریپریزنٹ بکنا قوما واتی گودا واتی زبانا وہ بل پر پروٹیسٹا یہ سب چیزن تو کا میں حصہ بزیرا اور سوشلی ایکٹیو بیبا امیچو بکنا من بلے چیا کہ من اما حسابہ منا پلیٹ فارم نرستا بیتا کہ ماں باقاعدہ ایکٹیو بیتے بلے یہ سجی چیز جو مانی یہ سجی الفاظ یوز کرنگا یہ سجی سوچا میں بیان کرنگا اور منی پیتے چی امشیں کہ ماں اگر چیزیں چینج کرنا ضرورتے ہیں باید موتی لوگا چی چینج بکنے اگر موتی لوگ چینج بھی چوک لیبرل بنا چوک سوچا بدل کرنا ہوتی قوم واسطہ ہوتی زند واسطہ گوڑا قوم بدل بھی کا اگر ماں لوٹے کہ ماں باندھا روائے انسٹاگرام ایکٹیو با اگر منی پیت بلوٹی انسٹاگرام ایکٹیو با گوڑا چوک من اگر پردے توکیاں لوگا نشتگاں گوڑا آئی ایکٹیو بیگے فائدہ نہیں گوڑا منی پیتا منا لوگا چی ہمیں چیز کانفیڈنس آتا کہ ماں ہوتی الفاظاں ہوتی چیزاں خیالاں من ظاہر بکنا درینیشے پیسر کے لئے سوال دی گوشتا تو ماہن جسکی یک سوالی منتر جسکی کہ میں نیو جنریشن کے جرمنی تو کا رردگاہیں وہ بچے کو جنک شما مستقبلہ ہوتی جوزار چون دیما برگلوٹی جرمن محلو کے کرا ہوتی بلوچستان وزدگی ہے یہ غلامی ہے چون سر کنگلوٹی چیزی شما انگیں معاولت مختلف کنگلوٹی یا تکرت شما پلانی چیزی ہستے پچھے دلوٹے کو پراپشن پولیٹکس تو کرنا ہے عمر بھی تی نکل نتگا اجدہ نہیں
منی انڈائریکٹلی گوشت کے مقصد ہمشین کہ تقدر چی کھنک بھی شمشی بکنے کے جرمنانا یہ ڈنی ملکر بلوچستان بزدگی و غریبی و جنوسائیڈ شتر سربت بکنے شما و بلوچان نیو جنریشن بچی بجنے. من همه چیزا گوشم که دکتر اگر یک مردمیا یک کسانی چوکیا هم منی تدین جنکا و بچکا بندوا موقع رسی چاہے تو اسکول بھی چاہے وہ تی فرینڈ سرکل بھی ٹیچرز بھی یا تو گوشت کنے یا کنچی جاگے یا کسانی جاگے جاب کرنے آئیے موقع رسی اگاب بجنتی ایجوکیٹ بکا مردما اویرنس بدا کہ ماں انچی قومیت چاہے بعضی مردوں میں جرمنی نظانا کہ بلوچستان یا پاکستان ایگزسٹ بھی کرتے ہیں اور باید ماں انچی مردما بوگوشی بزانی کہ ای پوچ جو منا گورا ہے سارک جو منا سارے ہیں یا منا ہمیں زبان جو منا گپے ہیں ای زبان چی کجا چی آئے گی او ماں چی پوچ کا نیش باری کا آیا کدی تو اویر بکا او ای جرمن انچی قومی کہ بعض کیریوس قومی او بعض وانندے قومی تو آ رہو یقیناً منی انچو ایکسپیرینس بکتا آ رہو وات وانی وات چاری کہ اگر آئیے گنکا یہ انچو طریقے بیان بکا کہ آئیے انٹرسٹ ڈیولپ بھی وات رو وانی وات رو چاری اور باقی اگر ماں اسے چھے علاوہ تو گوشت کرنے کہ منی پلانس ایچو باقاعدہ چی نیا کلیئر نیا انگتا بلے من لوٹا کہ یا کنچے چیئے بی کہ آرگنائزیشن بی یا پارٹی بی جو یوتھ اس طرح فوکس بکنتے ہیں انی کی بلوچے جو سجے پارٹی ایگزسٹ کرنا جرمنی ہے سجے زیادہ تر مردینانی چی تو کہ انتو کا مردینانی چی ریشو باز ہیں بنسبت جنینا او یوتھ آو بالکل بھی من لگی کہ یوتھ انوالو بھی چیزوں کا پروٹیسٹ با شرک اپی ای چیزا مردم گوشت کا کہ مایا کہ سٹیپی دیما رہوگی چی اچھی خاموشی چی دیما سٹیپی رہوگی مردم گوشگی ما پروٹیسٹ کریں گے لیکن یہ چیز کافی نہیں منی نزدیک کا بیکاز اگر ہمیں دنیا 21st سینچری ہے اور 21 چیئے سامنے الگیں یہ صرف چی کافی نہیں یہ چیز انف نہیں دنیا جو مزنے ریولوشن اتگا جنگنی بعد اتگا لیکن من گوشم کہ یک مزنے چیز ہمشے سوشل میڈیا انسان بعض چیزیں کھوٹکا لیکن باہدے یوتھ اس چیزیں تو کا انٹرسٹ بزیری اور یہ یوتھ انٹرسٹ پیدا کرنا میں مات پیدا نہیں کہا رہے کہ ماں آئین تو کا وطی زبانہ مگار مکنی ماں انچی مردم بھی دیتی گا کہ آئین چوک کم میں بات جرمن عبد کنا مات پہ اپنی آسمانہ والے ہیں تو چوک جرمن عبد کنا یہ چیز غلط ہے کہ ماں وطی زبانہ ایف جنگے اور چوکا یہ چیزیں اپریشیٹ کریں گے کہ جرمن زبان جرمن آئیدہ نشتا آٹومیٹکلی جرمن زبان سیکھی بلے میں باعدے وطی لوگا چیز چیزیں اسٹارٹ بکنے کہ ماں وطی زبانہ ختم مکنے چوکا ایجوکیٹ بکنے کہ چوک بزان کے ماں خوجا چی آئے گی اور چوک کے زانتے ہیں آٹومیٹکلی چیزیں تو کا انٹرسٹڈ بیٹھے اور منی چی ہمشے کہ ماں ادا جو منی کرتے ہیں ہمچو ینگ جنک کستا ماں پولیٹکس سے تو کا یا یہ چیزیں تو کا اسپیشلی بلوچستان تو کا انٹرسٹڈ ببا پیدا بکنا من دیم طرح چی خواہش ہمشی کہ میں تیگما اور ببا اور یہ چیزیں تو کا اویرنس بدیا کہ ماں یک کنچی گروپ پیدا بکنا ہے جرمنی یہ چیز تو کا کہ باقاعدہ جنکانی اور گنڈوانی بھی یا انٹرسٹ بھی زیرہ ہے چیز تو کا اور من یہ چیزیں کوشش کرنا ہے کہ منہ مچو موقع رسی موتی یہ سوچا اسکول تہا یا چیزن تہا ظاہر بکنا کہ آئی تو کا فالورز زیادہ بیما تو منی کوشش ہمشہ کہ جو یوتھ ہے یوتھ اننے کے وقت جو ریسنٹ ایکٹیویٹس ریسنٹ جو فار ایگزامپل ایک تو یہ چیزیں بزیر ہے کہ فرائیڈیز فار فیوچر کہا رہے ہیں فرائیڈیز فار فیوچر جو مستر ہیں اشیاء ایک آسانی گونڈوی بتا اسے سٹارٹ کوتا ہے چیز اکیلا بتا اور اسے سٹارٹ کوتا ہے چیز لیکن آئیہ ہما چیز زورتا کہ راست بتا جاگے تو اور آئیہ مسنے ایک آرگنائزیشن پات کوتا دنیا چیزا زانتی دنیا چیزا عبر کنتے اگر باندہ آئیہ یہ چیز مکوتے کہ من نظانے منہ کہے سپورٹ نہ کان اگر یہ چیز مسوچتے مچی آرگنائزیشن سارنا بھی تگا گوڑا آئیہ اما ریسنٹ ایکٹیویٹیزن تو کا چی پارٹیسپیٹ کو اور یہ زانت کیا چھوٹو سوشل میڈیا یوز کرنا بھئی چھوٹو یوتھ انٹرسٹ ڈیولپ کرنا بیٹھے آیا انچی کارمر زورتا کہ چیز زورتا ایکٹیویٹیز زورتا کہ یوتھ آٹومیٹکلی انٹرسٹڈ بھی اور انی ماں اگر بروان ایک پروٹیسٹ اٹینڈ بکنا فرائیڈیز فار فیوچر تو سجے یوتھ اگینز ہے تو کا بیتکا مسنے عمرے کماش وغیرہ چی بیاں بلے یوتھ زیادہ ایکٹیویٹی تو کا اور منی انچو تو مینشن کو یوتھ از آر فیوچر یہ جو سجے چی آئے گی میں فیوچر ہی اگر ای کار نکاں گوڑا
ما سجي ميري روي ديم ترى توغوش كني انچو كي ماس بيت ابريشيت كنا چوكا جرمن زبان كنگا بلوچی زبان گاد بیا زبان چو بكني دري نشين کے منی کرے بچتا سے نومنٹ ما سمیولا ناتارم دسمتی کنا گائی کر ٹیم بھی پچے کے اگشتی لمبا سیشن کو کا گو تو سوال جواب بائیں سیشن سمیولا نات صاحب گو تو بکنتی تک تو مردون سوال جواب چ منی کے سکبا سوال تو بچتا نومنٹ وما جستائی کچھ وان گائی دري من استے انگتا اسکول وانگا اما بیسک جو دا جرمنیا 16 سال ایجوکیشن ضروری ہے من اما اسکول انگتا کالج 3 سال من کالج رہا تو ہمیں وانگا شعر اساقی کے بخشش و نام غلطی دری ایک بلوچ جنکی کے لوگا بند کنک بتا ڈنا درد نکا وانگ لوٹی تو چی گوش تو چی گوش من لوٹا کہ بائدی اگر وتی اما جو آئیے کیپیسٹی تو کا چیز استا یا جنکی لوٹی کے بوانی وتی لوگا ہم اگر لوگا کا سیکھ رہا کہ کتاب یا کسان کتاب چاہے ناولی بھی چاہے اخبار بھی چار چیز بھی آمودہ چی پہلا ہوتی وانگا اسٹارٹ بکا آہستہ آہستہ علمی یہ چیزیں نہ چیزیں کتاب رسی کیا یو منت بکن کے او پدا ہمیں کب کہتے کہ وتی مات پہ اگر یہ چیزیں تو کا انٹرسٹڈ بیاں چکا وات چیز رسی اور جنک جب ویسا بوانی آیا منی حیالا پاکستان اچھے ملک کے یکی روچے تو بدل بیتنا کا تو جنک کا انفارچونیٹلی بوٹ کا سرا کنا کپی روک کپی سینٹر کراچی فار ایگزامپل انچی لائبریری استا بلوچ لائبریری استا نامو من بیال بیگا انچی لائبریری استا وتی بوٹ کا سرا بکم بروا می لائبریری بوانی مسئلے نہیں بلے آچوڑی وانت کنتی بازے آپشنز استا وانی واستا یوسف بلوچ سوال اس نے کہ منا لہتے جنکا گشتگا کہ ما آواز کس کنک لوٹیں بلے مارا بریک اپ کس ندا کس میں واسطہ اوشتی نا ایوڑی جنکا کہ تو دانے کے انماتو پہ سپورٹ نے بدقسمتی یا کسان کو مکن گا نہیں شان دیگر رائے داری چکے تو جنکی تو شن بودتا ہے نا بدقسمتی ہیں من گوشا کہ انی کے وقتا من اچھی من وقت چلی کیا من وقتی کمیونٹیز استا جنکتا نگونا گپ پالے واسطا مچا اچ جنکیا اچ حسابا تو گوشت کنے کہ اما مردم جو یہ چیزا زانگا کہ بلوچی واسطا گپ کنا لوٹگا اچمین کیا نہیں کرگا یک سورس سے استی کیا دیمچے چیزاں گندگا زانگا نیوزاں اشکنگا پارٹیسپیٹ کنگا مطلب آیا ایجوکیشن رستا کیا چیزیں زانگا ہے چیز باری کا بڑا بائدی اب من ہمیں چیزیں ڈاکٹروں کو ڈسکس کرتا کہ میں اچھی کمیونٹی بنے کا ادھر صرف نہ بلکہ موسٹلی جنک بیان گپ بچنا ما سجی اور بھی اگر سشما گوشت کرتا جنک بیان میں میسج بکنا بڑا میں ایک آن لائن کیمپین اسٹارٹ کرنی آن لائن ہوتی ناما ہوتی آئیڈیا چیر بھی دیا مسئلہ نہیں آئینی ویوز آئینی ابر آئینی چیز کاؤنٹ میں مردم زانا کہ اچھا کسی آواز جس کرنی تو بیائے ما اور بھی گپ جنے مسئلے نہیں من کر بیائے میسج بکنے ما آزرش موستا رہو بلوچ اس نے جستیاں کے بانو تو اگا پدا وات ملکا واتا رت کے واپس رت کے اول چیز کے تو اگا لوٹے جو حد بکنے پر ماحول بدل کرگا چی بھی من امی لوٹا کہ من اودا منی جو من کسانی میتیہ چے تعلق دارا من مزنی کراچی بھی مزنی شہرہ ننشتگا کہ اودا منی کرا زیادہ اپورچنٹی ہوگا من لوٹا کہ امیچو منی میتگے جنکا امیچو دیویں جنریشن آئے گی والے میں آیا ایجوکیٹ بکنا وہ آئینی ذریعہ من کمی میتگا چجانا دربیایا ماما ڈسٹرکٹا جو کشور میتگا آٹومیٹکلی منی تو کا انٹرسٹ بیزی رہا بائی یا جنک کے جو ماحولی منی جو کاکے چکا مامے چکا ما آئینی زندہ پہلا بدل کرنا لوٹا کہ آئینی مات پہ تم ایجوکیٹ بکنا کہ میں چوک جنک یا مجبور ہی رہے یا بوجھ نیش میں سرا چما یا امنچو شرری اپورچنٹی رہتا امنچو شرری چیز دیتا شمیں بچکان چیش میں جندہ چے زیادہ شکتر بیتن تے تو کنچو کیپیسٹی استے کیا کار کرتا تو ماں ہوتی خاندانا ہوتی چیزا ایجوکیٹ کرنا لوٹا اگر من موقع رس شازیہ منظور گشگائیں آؤٹ ایجوکیشن سسٹم سر سیشن جوٹ کت کھنے اگا کھنے گائے گوڑا لنکا شیئر بکنگو میں گوا man ancho ke ani go doctor ke mani pehla kadami chizan turka bada angata ma ichi zari nakuta bale man umid kara doctor ma cheeze jod kane bane nahi ya doctor agar madad karte goda ma wat jende cheeze bane na goda inshallah shme share karna
ما سرباز من نوار درین کے تو میں دیوان اتگرتے میں استے دیوان پشکتا آخری 40 منٹ اگر چیزیں گوشگی او چونکہ سوال سرباز استا بلکہ نات صاحب دیوانی بکن گون تو مردمانی سوالا جواب بکنے اب زیادہ شکت مقرص میں مسجد کی دیوان اندر چی اثر بو گائیں و منتی من نواروں کے تو اتگرد مان چونئی دیکھما سرباز ڈسکشن کو تو بازیں جوڑہان سر ڈسکشن کو تو بحث کو تو مانا سرباز گوشی ما عبداللہ صاحب تئی بانو کے ماتے سرباز من نواروں کا سرباز شر رنگیا تھرا استیں تربیت داتا وہ تو دیکھر بلوچ کو مسا جو حد کنے آخری گوٹی سے منٹانی واسطے کو تو چیزیں گوشک لوٹے تو گوشتنے ماں ہمیں گوشت لوٹا کہ من بعض چلت چیزیں شیئر کرنا اگر لوٹنا شمع گنا گڑا شما اگر اس چیزیں کو انٹرسٹڈ رہتا بائدش میں انٹرسٹ بزی رہتا او بیائی چیزا بزانے کہ من ادا جرمنیا چے کت کنا شما واسطا اور چے کت نکنا بلے من شمارا صرف ہمیں گوشت لوٹا کہ ادا یقیناً ہمچو مردمان دوست سی شش مردمان آبائدیں وقت وتی جندہ ایجوکیٹ بکنا و اودے کشور مردما منی نزدیکای سچنا چ متنی جہد بلوچ قوم واسطہ کہ شما آیا ایجوکیٹ بکنتا کہ پاکستان آیا اما حسابا وتی جندے واسطہ ایجوکیٹ نہ کنگی بلوچستان و باز دیری گپے تو متا وات ایجوکیٹ بکنے وتی چوکا ایجوکیٹ بکنے وتی کشور مردمانا باز متنی چیزیں بیتے او اگر شمارا چیزیں ونی گنا کار کپی اور اگر شما چیزیں لوٹے انٹرسٹڈ رہتا منی اکاؤنٹ شما کرا حاضری شما بیائی منا سوال بکنے اما سوال جو منا کارمرز لگا ان جواب میں انسٹاگرام سٹوریز انشاءاللہ شیئر کرنا او من اسی چپاد دی سٹوری چپاد انشاءاللہ من چی بیان ایکٹیو بیان تے گڑا انشاءاللہ چیزیں جوڑ بھی کوت گڑا شما سجنا من وتی چیا چینلا وتی چیا دعوت دیں گڑا ضرور بیائے او بزانے کے مچے گپ کنی من نوارا درین تو میں دیوانا تگرتے ہو میں موتی آیالو لیکا پیش کو او ما شمارا سجنا نالتے من نوارا کی تو دیوانا تگرتے من نوارا ڈاکٹر صاحب باس ما شما سجنا نے یاد دیکھ لوٹا منی جند پرسنلی ذاتی سوت ساکالیں سکوشیں درین نہیں تانا میں سکباز دگے ورد بکین جنے کستا ورنائی بچک کستا جرمنی کے توکا کیا بلوگ کنا جرمنی کے توکا بلوگ مشما دیستگاں تشتاگاں ہاں محنت کنگاں ہاں واسطہ آستا آہاں ہوتی زمین نے درد ہوں ہونے کو اصلا مزنی ملکان توکا جیڑا ای بھی کہ انسان ذاتی تچتاگی توکا انچو مانگی شی کہ ملکی تچتاگا بیال بھی خاندانی تچتاگا بیال بھی بازائی تچتاگا بیال بھی وتی ہند و دمگی تچتاگا بیال بھی تہنا جیڑی کیا آستے دنیا آستے ہمیں نفس نفسی دورا ہمیں تہنا وتی واسطہ زندگی ہوگے دورا ہوں بلوچے کے نیو جنریشن استے کیا بلوچے ہوتی بازدگیں بلوچے درتا جیڑ گائیں ما شمیں درائنا من نوارا و ما شمیں من نوارا کہ شمیں دیوانا تگرتے میں دیوان واحد اندر چی اثر بو گئیں ما شما درائنا اجازت کی و ما چونکہ مچھاں رفی صاحب بدا گوشدار گا رفی صاحب کا گوشدار کے سفر منی استیں برجمیں شمار جا گئی آئے سلامت بات ہے بلوچی بات ہے